السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھے تہاڈے پیر ہووے تہانوں خیر، وسدے رہو، وسدے رہو۔ تہاڈے بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2007 ماڈل، 480، بہترین، پہلے مالک کولوں۔ تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، 14.5، 14 نے شو کی دکھ لے۔ پکے جینوئن ٹائر 12، اپنے جینوئن 12 نے دکھ لے۔ میکینیکل انجن گیئر اس دا فل ٹائٹ ہوسی۔ باقی ٹریکٹر تساں تسلی نال ڈیکھسو، ہنسی مزہ، مکمل ویڈیو ڈیکھسو تے تہاکوں پرائس، لوکیشن، سب کچھ ڈسا ڈیسوں، نمبر ڈے ڈیسوں۔ تے انشاءاللہ تساں آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر the back side check کریسو، بالکل کل قابل مکمل اپنا کی دکھ لے، نہ ترٹے نہ بھنے اس ٹریکٹر دے وچ۔ ٹوٹل جینوئن ٹریکٹر، بیک سائیڈ ڈیکھدی ہے، ٹائر ڈیکھ نو، اس سائیڈ پکے 12 ٹائر بھردے پن۔ پہلے مالک کول ٹریکٹر، بڑا چنگا صاف تے ستھرا، کنڈیشن اچھی دے وچ ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ تے ایہہ ٹریکٹر the timing وغیرہ مکمل لک ٹریکٹر the check کر سکدے وے، کنڈیشن بالکل صاف ہے۔ باقی ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس ہے رابطہ کر کے آ کے گھن سکدے۔ باقی پچھلی ویڈیو ڈیکھ گھدیا کرو، پچھلی ویڈیو دے وچ کافی سارے ٹریکٹر حالے فار سیل کھلے، اس دی سکرین شاٹ کر کے میرے نمبر واٹس ایپ تے رابطہ کر کے پچھ سکدے وے۔ باقی بیک سائیڈ تہانوں دکھا دتی ہے، ٹائمنگ وغیرہ دکھانے، ٹائمنگ وغیرہ ڈیکھ گھنو، سلف وغیرہ تہاڈے سامنے لگا کھڑا ہے، ہائی ایس والا۔ باقی جیہڑا ٹوٹل رنگ اپنا جینوئن کیتی ودے، بالکل جینوئن ٹریکٹر ہے، کدوں ترٹ بھن کونی، کل قابل تائیں، ٹائراں تائیں ہر شے اپنی کیتی کھلے۔ ٹریکٹر میکینیکل وی بہت چنگا ہے، حصے گیئر دا وی بہت چنگا ہے۔ کنڈیشن تہاڈے سامنے، پکا نمبر دینا، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ 2007 ماڈل، نمبر پنجاب دا لگو ہے۔ باقی قیمت تہاکوں دسن والا، لوکیشن دسن والا، تے تساں نال نال رہسو، مکمل ویڈیو ڈیکھسو، ٹریکٹر دے مکمل کل قابلہ ڈیکھ گھنسو۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ تے جس بھائی نوں پاس ہے رابطہ کر کے آ کے گھن سکدا ہے۔ باقی بیک سائیڈ تساں ڈیکھ گھدی، دوسری سائیڈ چیک کر گھدی۔ باقی ٹریکٹر دے دھیان نال نال ایہہ مکمل ٹریکٹر دی لک ہے، لک ڈیکھ سکدے وے، اگلے پچھلے ٹائر شو ڈیکھ سکدے وے، تلے رنگ ڈیکھ سکدے وے۔ باقی پہلے مالک کولے، 12 نے ٹائر جینوئن کیتی کھلے، بالکل ایہدا کھلا پٹا بالکل کونی ٹریکٹر۔ ایہہ صاف ستھرا ٹریکٹر دی تے صاف ستھرے ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ تہاکوں دس دینا، لوکیشن دس دینا۔ تے ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ ایہہ ٹریکٹر کھلا ہے تے مثال ضلع خوشاب بڑدا ہے، اگاں علاقہ ہے مثال نورپور تھل، نورپور تھل دے نال کھلا ہے۔ تے باقی ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ تے جس بھائی نوں ضرورت ہے، میں نمبر دینا پیا، نمبر تے رابطہ کر کے آ سکدا ہے۔ قیمت دی گل کراں تے قیمت تہاکوں دسا دیواں کہ اس ٹریکٹر دی ڈیمانڈ مالک تقریباً 14.5 لکھ روپیہ مالک ڈیمانڈ کریندے، 14.5 لکھ روپیہ۔ پہلے مالک کول ٹریکٹر ہے، 14.5 لکھ ڈیمانڈ کریندے، موقع تے کمی پیشی، کرایہ خرچہ، وادھا گھاٹا تھی ویسی، چھٹ ویسی۔ باقی تہاکوں چنگا لگے تے لازمی آونے، گھنے۔ شو وغیرہ تساں ڈیہدے پئے وے، شو وی بہترین کیتی کھلا ہے۔ تے سارا ٹریکٹر تہاڈے سامنے۔ بس تہاکوں ہن نمبر دیون والا، نمبر تے رابطہ کرسو، دو نمبر ہن، اس دوہاں نمبراں تے رابطہ کر کے آ سکدے۔ اللہ حافظ۔